نچیر تو مال سن دشت کوتا مز بوت پچ نچو یہ سمجھان کہ بنے اس ڈاکٹر ون بنے اس انجینئر بنے اس افسر یہ مول یہ چھ کھار کام کرا اہنگر لوہا یہ چھ کھار کام کرا وان اگر چا یہ ہوئی مول یہ میں کام پٹن سے ڈاکٹر بنو نہ کرب یس مزور کریت یس یہ سستی کام کریت کریت اس چا ڈاکٹری مزن فیس بھرا سوسک ایم بی بی ایس کران یہ اس مال تہ سوزان یہ اس قرض کران یہ اس مال سوزان وان گو نہ یہ کہین وان چا یہ حقیر وان چا یہ ذلت زندگی گزارا وان چن چا مال سن خیال نہیں اور ایسا ہوا یہ گو ڈاکٹر گو واریا تھوڑ ملازم ٹیچر اس ٹیچر نچو بنیاو ٹیچر مول یو چھ سو ٹانگ چلاوا اگر تھی سوپر کس علاقس مزن گھو تک ون ٹانگ چلا مول چھ ٹانگ چلاوا ٹانگس کڑھن اس روپیہ ہاتھ زینا زہ ہاتھ زینا ترے ہاتھ زینا نچوس اس لاگان نچوس کور اللہ تعالیٰ چار سہ بنیاو گورنمنٹ ٹیچر اللہ تعالیٰ کرنس برکت یم ٹیچر تمن تہ برکت یل یہ ٹیچر بنیاو ون پہ اک دہ امس مالس کام بیمار گوا شیش اسا واتن آون سانین بزرگن چھ فون تگان چلاون کی ٹیچرن مزن چھ نچو بہت مول آو مول آو یہ نچو گچھا یوت خوش گھو کہ مول آ مے یور مول آ مے دفترس مس یہ گچھا تمام پنس مول سن تعارف دن کت پاٹ کر محنت مشقت بہ واتنس یت مقام یہ نچو باقی استاد دپان یت یہ مول امس پکان دپان یہ مے گھر نوکر یہ مے گھر نوکر یہ مال سن تو نچی سند رشتہ مکلو یہ گو ختم ات معاملس مزن کرو ہنا تھی پرہیز ہنا کرو تھی پرہیز یت اس موج پن کور وفادار آسان سوئی کور پگہ پن ماج سے بے وفائی کرا سوئی کور پن ماج سے پگہ دگا بازی کرا امن کورن امن نچون پگہ اللہ تعالیٰ سندس دربار مزن کھڑا گھن اور پچھ جواب